بسم الله الرحمن الرحیم من سره فرمان فرحان او ملک بوارزه میشته تاس په میشته شي کال په تاس دوړو کې سوق کوي د 14 اگست لومبه رز ده لومبه رز ده درې رز فرحان موږي چاند پنځه پنځه ملک تا تاسو کې ټډومبه بیٹنګ کې کبالنګ زمونږ موږ بیٹنګ کو بھائی سنگا ٹیم کری چینجنگ کڑی کنا نہ نمرا غا زڑا پدرا بنا ٹیم دے بتواڑا ہوترا دندا کڑی لیو دل کڑی ولی لیو لی لور کول منڈن شی وارے کے باران شہر کھٹی دی نہ درے میں تے وڑلو چانس ورکو سنگا دا میچ بمو گٹے انشاءاللہ کوارٹر پینل تبو جائی خیر تا کپ پوڑے انشاءاللہ زمنگم دا وگان تا سر منگم سینری ہوتا سر منگا مرست کو جتا سو گٹے نہ خب مہربانی ڈیرا مانن کم سے کم تب کم سکور مندی سور کی طرح گون کی بس کوشش ہو جائے چھے اسی کے دن نہ رہون گو اسی کے دن نہ مشکل ہے دانو او ال تک زمین کے لاڑیاں لانی رہ گئی بالنگ خیر فیلڈنگ دے پر سر اتر کے مشکل نہ سٹیڈیم ڈاک تے کے لاڑیاں نو فیلڈنگ ستا سو بالنگ دے بس کوشش کرو گنا کھلاڑیاں نہ سر اتر نو بس خبی بالنگ نہ بالنگ اور رکھ نہ بیٹنگ ہا دے نو پکڑے انشاءاللہ انشاءاللہ میرا من نہ یو میچ کڑے دے یو نہ دو کڑے یو گٹے لے یو بال لے دادرے میچ تے کدا بال نہ بیا خراب بس Dera manana, dera mehrabani. First of all, I want to introduce to myself. My name is Sham, my father name is Shiruli Khan, and my cast is Yusuf Zai. Thank you, thank you. Nice to meet you. Okay. How gandal tamanga angrezan to boy dere garga pisunum de chukmetr kum kana ba zaman ba makhamakhte de kam selum de baler farhan tam kole bal نمپیر اشاری تا بگورو خو وایر ورنکو بغدادا فرحان ناغی بالیو کو خکل شاٹ سنگل در روان دی دوران دی امپیر اشاری تا بگورو امپیر وی دوران دی خکل بالی کلیو خکل شاٹی وو دوران شو اتا ظالمان ظالمان مخام اختیاسی بگی وای دادن سنون دی سادو خبا کی گم ملک ملک فرحان بابال کی ملک تا ملک تے ملک خکل شاٹ یقینن چې چاکا وا خطوط را واړو لاو چال سبر ان اوټ چال سبر ان اوټ ان اوټ بغداد اوټ شو رن اوټ شو بد قسمتی وا توت بال لا واړو توت نه وی ورا پلو تا ها چار بال ملک یو تن رن اوټ کو خو خیر دی بخپل سکور راړی فرحان خکل بالنگ کئی یقیناً چچا کا واغ شوی بال لا واڑاو نوے بیٹسمین ناغ چرے دو سنون دے ساد نبتا پوس کاو پاہد نم دے نوے بیٹسمین افاد افاد نم دے سوری فرحان ناغ بالیو کو خکل بال یقیناً چی بال ویکٹ لتو خوب اخبارا واڑی دو فرحان پالیو کو یو خکل شاٹ گورو با پیلڈر دو بال سرار روان دیو یو رانز یو رانز منگا نور الامین لیا کومنٹری ورکاو چی دیو سپنور کومنٹری جاری اسا تی دیر امانا نشاز شام شام ملک اولار لے پا دے اولار لے عبداللہ لے لنمے بالو کو اوڑنمے بالو وائیڈو کو ملک والا اپنا ٹریک مانی اولاڑ لے پا دے او 58 میٹر چکا ہو لگی دا بھلے 102 لگی عبداللیلہ بالنگ بکی ملک تا چکا ایسا کری دا او یو بلے چکا یو خکول شاٹ دو بونڈ رائن پوری دی سلور رنزو دا پارا چار دے کے چکا را بتا اشارہ کو کن یار علاقہ کاشی با اشارہ کو کن یار وای کن یار کل دی بیری دی سڑے گرو جی دے سکے عبداللیلہ ویری گو سکس رن
بال داس زیتا تلے رے چاہنا کے دریا نیل لے دریا کابل داس زیتا ملک بالو والا لڑک نے سٹیڈیم نہ پار تو شاید افریدی ریکارڈ مات بال لا غیر یو بال لا غیر دا بل بال بلل شی یو اخرن بال عبداللہ بال گئی او امپائر اشارہ وائٹ امپائر کال وائٹ کیپر دورا سستے چ باہر بال تے شاتے جی گرو چی دے سکے ملک اخرنے بال لے عبداللہ بال کے بال وتا کڑے او شاٹ پہ والے دے او ضرور وتا یورن ملاون شو کلی کیپنگ کو دا بار اس بار بہت اچھا کیپنگ کیا پوات خان ایک اور اختتام میں عبداللہ واپس لڑو دو اور اکیس رن پا دے مخام ہتے گرو جی سکے پرہانے راگے بالنگلا دس رو نہ کمنٹ رکو سڑا کھولے وہ پہچان دے نورے کا خیال دے کہ اپ کو کہتے گرم ہیں کنا بیا میں بس بول ور کہ نہیں وہ بول کہ مرے بجم شی رومبے بال بکئی اڑو او کھولے بال ما درو سفر پہ کرکٹ کے چشمہ والے کیپر نے دلے چ ہر بال تیزی یہ کیوں بالے نہ رام نکڑا سے دیتا خاص کم دیتا کیپر دی بدل کی شاٹ ہوارے نے یورن میں ضرور ملا کہ زیادہ تر تبال لے وانے بلے لے ون من نکڑا دو عمران کے کامیاب شو اترو کڑنا اترو کی رن آ گئے چان سبرانا پترو کی رن آ گئے گورو جو اس کے ایسا دلا کی بلا ہے مرے کا سلو رن کی دے چو خدا آکاش چوپڑا ایک دو بولا دیم بالو ہے پرانے بدرے بال کے بالی وتا کڑے او شاٹی پہ والے یو رن ملے رہی دیسر ملک دیسر ملک وکٹ والے موسا سینئر کمنٹیٹر منجو کو پاو 10 کرار وان دے شاہان خان نو رو کمنٹری با گئی ہاں چم کڑا کنے منجو کمنٹری لا دان نو رو چانا ٹوڑے نے کھڑ دیو ٹوڑے نے کھڑ لی بس منجو بری نہیں کڑے وڑ نہیں کڑے وڑ منجو کڑے نہ تا سونی وی یار دا تا کال من سر ناس تے شاہان راشا گلا ابھی حسین اوکے نہ بس دو بالا پاتے بیا تم سینئر کھلاڑی ابھی حسین رہو تو او شاٹ پہ اون واو بالے میس کو شاٹ پہ والے یورن کے ضرور کامیاب وہی ہوگی لوٹنا وہی روری لوٹنا وہی اسد اللہ پانچ بال اسد اللہ پپو کی دم نہ پمٹ کے سانا اسد اللہ پپو کی دم نہ پمٹ کے سانا او جو کمنٹری ور کوم من سرا کمنٹری ور کو سینئر کھلاڑی اس سینئر دے شاہان لا جانور رالو دے دے بارے کے دیکھ پلو مینو والے دے کیمرہ مین او دے منگ مار گورو بارے کے قتل کے لیے تن کو تا سو آیا زمایو من بسم اللہ الرحمن الرحیم ڈیرا مننا 3 کی 25 اندا دے سرا بال گورو بادام پیر رس پہ سر دا اپیل ڈھو نو شو رتخکاری دا بال ٹچو خدا امپائر سر ریاکشن نو پتے بال بانے فواد دو ور دے بال پارا راغ بال اوتو کولے بال کڑا زبردست بال اسد اللہ یو سال بیا راپری وتو کوشش کڑا خو راپری نہ تے پیرتا اپاد او بل میٹس پہ نبی حسین اپاد سامنے بکائی فواد دو ور درے مالتا راگے بالو کو پول ٹاس اینڈ گیٹس اے ٹریٹمنٹ 6 زبردست چکا دا پاد طرف فواد یو سال بیا راگے بالو کو وائٹ بال نام پیر اشارہ کیپر وہ ٹچ ہو ہم پیر وہ چن وائٹ دے فواد بالنگ بکیا فاتا یو چکا پی والے بال بالے یو سال بیا پول ٹاس اوس زبردست چکا کلاسی دلی پلاکی دلی چکا خورا وارا چکا
فواد پات به وسل بیا بال کای راغه بالو کو خول شاٹ دی وخت والے دے ورو بجے سکیگی او شاٹ خول والے خو چونکہ دی زکی لگا واخ ما خدی راغه بال لا وڑو چوکا او دی سرا یو رنز اضافہ سکور کی ابھی دوسرے نسام نہ بقید فواد ور حال من اخیر بلتا راغ بال کو دس را ایچ دو کیپر نے وسان کیچ ڈراپ شو او دس را دم فواد ور اختتام تو رسید چار کی چالیس رن منگ سر معقول ناس ڈیر کرتی گی فرحان بالنگ راغے درے مور دے پارا دی وقت کی اپا شاٹ والے دے خولے شاٹ دیسرا گورو بچ سکے گی امپائر زی چیکنگ کئی چی دا چوکا دا کنا دوارن زی گورو بچ امپائر سے پیسے لگائی امپائر دوان امپائر مشورہ کئی خوالے ندر آگلی او دیسرا دا امپائر اشارہ چی چار رنز زبردست بیٹنگ کئی افاد فرحان یو زل بیا راغے بالو کو باؤنس بال وید بال روانہ رہے شو او دے سر نو چانس خو بالر سستی آ رہا پتے ترو نیولو کی او دے سر پسکور کے نور دو رنز ویزا پاوشوا کتاسو لیدون کو گورے یو ہجوم دے دا کراؤڈ 45,000-50,000 کراؤڈ راغلے دے فرحان یو زل بیا راغے بالو کو اپاتا شاٹی والے وہ زبردست شاٹ خوب بوٹی راوالو اسد اللہ فیلڈنگ کو کولی فیلڈنگ دا اسد اللہ دے طرفا زبردست فیلڈنگ کولی بیٹنگ دا فاد طرفا عابد حسین سامنے باقی دا فرحان دا اور سلورم بالتا فرحان راغے بالو کو کولی بالنگ خود امپائر اشارہ وائڈ بال عابد حسین یو ځل بیا سامنے بکی فرحان راغے بالو کو شاٹ خولے والے گورو بجی سگی گی گران کیچو ڈائیو وشتا خو بالے لا واڑا وو دیسرا دری رنز خپل ٹیم نے بارا بچ کلو یو رنز پاسانتی اسرا واسط عابد حسین چار بال دو اور پینزم بال فرحان بکی عابد سوری افاد تا راغے بالو کو کولے شاٹ باؤنس بال کو ٹارگٹ کیا ہے اور اس مرتبہ چکا مار دیا افواد نے اوزل بیا راغے اوزل بیا کا ریکشن کی بال گوربا جس کی امپائر اشارہ ڈیڈ بال ڈیڈ بال امپائر اشارہ وہ آخری بال تب سامنا کئی افواد گوربا جس سرا والی پہ دیمانے راغے بال فل ٹاس اینڈ دین سم مائٹی سکس دا بال گوز ٹو دا باؤنڈری پر ہیوج سکس دے سرا دا اور اختتام اس من مائک ور کو نون لمین بیٹا ڈیرا مانا نا ڈیرا میرا بال شان بھائی پنجور سکور سورا 68 رن 5 اور 61 رن دا ملک دا ٹیم عبد الله بالنگ لراغله دی ابي حسين لاله وته مخام غلاړل بالي وته کو بالي په بال ماني په سر ماني ورګي ابي حسين لاله عبد الله په بل بال کوي او بل بالي په مېس کو مېره بالو کې دا کیپر چینج کوي شاٹ پہ والے یورن بدر رو ملے گی یورن کے کامیاب سے بیٹ ماتے دو خطرہ دا امپائر اشارہ بیٹ چینج تکولا تکولا ڈمبے دے کیپنگ پوا دا بچے پوا دا بچے تے ڈمبے دے کیپنگ پریکٹس کا بیا کیپنگ تے ادری کا یا اللہ خیر جڑا باب بابا بتے کم دیتا جی خوش شاٹ پہ والے چکا پہ لگے دلا پا دی پا عبداللہ لمان یہ خاخ کلی دنگلوڑا نیغا کلاسی دلی پڑکی دلی کلاسی دلی خورا وڑا چکا او دا دی بلے مسکا لاسٹ بال لے آخرانی بال لے دا عبداللہ گورو چاپا دے سکی دینا پس آخرانی آور دے
شاٹے پہ والے یورن کی کامیاب شو مقام بیا پاتے مقام شو او دے سر اسکور سورا شو منگا وڑ کے ہونے کے کمنٹر شاہان نور کو نور کمنٹر بدے تا سرو کی اڈے رمانا نا اون ترنزا چیک 69 فواد یو زل بیا راغلی ورله راغی بال وکړو فواد ته ښکلی شاټ والی دی مس فیلډنګ د فیلډر د طرفه د امپایر اشاره چار رنز مس فیلډنګ کوي دې وخت کې فیلډران او دی له داسې رنز ورکول دي په کازه کې چیسنګ ران دی فواد یو ځل بیا راغی پول ټاس بال زبردست شاټ والے دی ګورو بچی څه کیږي سټریټ شاټ او یو علی بن نسان کې چوټ را پکو فرحان دور دریم بال بکای عبد حسین تا راغی بال کو خپل شاټ سنگل راوستا افاد دے مخامخ کو گرو بچ دے سکے پدے درو بال بانے افاد ہاں مختیا بگے دے فر فواد راگے بالو کو کھول شاٹی والے دے گرو بہج ڈبل علی کو سنگل علی ہا دے سرا مس فیلڈنگ دو رن زپا سانتی اسامی لاوش فواد یو ځل بیا راغی افاد زبردست هیټ بال د موډا نه بهر د شپږو رنجو لپاره لاس بال د فرسٹ اننګ سامنے بکای افاد راغی بال وکړو شاټی والے د ګورو بچ سکیا دې سره زبردست کیچ او د فرسٹ اننګ اختتام افاد په اخیر بار باندې اوټ شو تریاسی رن دی ست اوور کے 84 ٹارگیٹ پہ گورو باچی چیسنگ سنگ کئی سال سیکنڈ اننگ شروعات پکی گی عارف بالنگ عبد الالہ تھا عارف لمبے بال راغے بال کو کھلے شاٹ والے دے یورنز بابا سنتی اسرا ملا بھی گی یورنز عبد الالہ ہوا غست سامنے بکئی فرحان دو ور دیم بالتا عارف دس دس رو گندی تے ضرور ہے پیسے ہو ہاں وائٹ بال مشا دین میں مشا وائڈ بال دو ور دویم بال وائڈ فرحان نبا سامنے کا عارف امیر صاحب تھا عارف امیر صاحب دو ور دویم بال بکی فرحان تھا 84 رنز ٹارگیٹ تھے گرو باجی سکی گئے فرحان خلے شاٹ والے دے زبردست ہٹنگ پلمبی بال بانے زبردست چوکا شاندار شاٹ دو فرحان دو طرف فرحان مخامخ دیبا کئی عارف تا عارف راگے بالو کو خکولے بال خود دی سرا خکولے چاکا کلاسی دلی پلاکی دلی کلاسی دلی پلاکی دلی چاکا سوری عارف امیر صاحب دو وردو بالا کڑی دی آلی بن یو سال بیا خکولے شاٹی والے دی گورو بجس کی گی دام پیر اشارہ شپا گرانس چاکا زبردستا چیسنگ دیر پو ڈینجرس طریقے سرا سٹارٹ کڑی دی گورو بجس کی گی ارے فامیل سے بیو زل بیا راغے بالو کو کھولے گڈ بالنگ گڈ کم بیک گڈ کم بیک لاسٹ بال دوور ارے فامیل سے راغے بالو کو کھولے بالے گڈ کم بیک زبردست کم بیک یو کو اس منگا مائک ور کاو نو لمین بھائی ڈیر مانا نہ شاہانہ ڈیر مہربانی اے کور 18 رن کدا سے روانی نو پنزور کے گیم را ان کی پواد دی
زیاب خطرناک کھلاڑی وترم ناستے چے دے پیو بال من نہ چکی والی وی او وسرا خلیل اللہ دا ٹائیگر بال سینئر کھلاڑی ابھی دسین لالا شارٹ پہ والے دے او دنگلڑا چکا اکڑا سیدلی پڑکے دلے گڑا پی دلے خورا وارا پا بونڈرائی مانے پورے وٹا زمنگا ہارون کپتان لیٹ را گئے کولے کیپر دے او کولے فیلڈر دے او ناکام بیٹسمین نے او نا کیسا بالر دے ہلو ہلو ہاں جی ہلو ہاں جی وائی وائی آؤ دردم دادا نا دادا کزم دے دردم دا بزن لیکن دادا نانا کزم کا نا دیشن دادا بابا کور خواہ کی دیشن دادا بابا کور خواہ کی زنانا کزم من دادا کی دے پل خواہ پل خواہ کی ما دی کزم من بیا با دردم دا سی دا سی دا دا سی لن خطا در بخبل در دون دری گیسر نمبر اشارہ وائٹ عبداللہ محمد ابن حسین وتا بالنگ کے ملک کیپر دے فرحان ان ٹریک مان ولڈ کاشی پہنچا بم پیر دی بل بال والا خیر نو سر داسی کیپر ولا نا کامیاب کیپر چ یو بال سر پر ٹنگ کڑ رے او اگا دور سلو چ تنشم ویلے چ یو سڑی نظر کرنے کنا کیپر ولی اتری او شاٹ پی والے دے او چکا چاکا بار دلیا ایک خوڑ تلڑو گورو چے سکے پدی بال مانے عبداللہ بال بکے ابو حسین نالا بھاری بات او کو شاٹی پی والے دے او چاکا زمنگا ہارون بھائی تو ٹوپائی نہ راگے ڈیر تیز راگے میچلا ہر ستی ہیرو آخرانے بال لے گورج بدی آخرانی بال مانے سرازی اور سپ کی گی بال بہت کی گی گڈ وائڈ تک توڑتم دے دلیٹھ بندوبست کی گی او یورن بزرو ملا بھی گی اورن کا کام پر ہن ڈر تیز دے اور عبد اللہ اورن نواز او تیسرا او اختتام دور رسید تیسرا ورش نوال شاہ ڈیرا ڈیرا من نا نون لمن بھائی کل کومنٹری زمنگ دو کومنٹ آئے یو زبردست انسان ساد ڈیر محنتی انسان دے ملک در مول اخبل راغل دے عبداللہ بہ مقام اختیار کئی ملک تا راغ بالو کو کھولے بال یار کرو یار کر بال ملک عبداللہ تا عبداللہ گرو بچ سکے دور پر دویم بال بانے ملک راغ بالو کو کھولے شاٹ زبردست چاکا بگ سکس فرام عبداللہ زبردست ہٹنگ ملک تو ور دریم بال دپارا با بال کئی عبداللہ تا عبداللہ زبردست بیٹس مین کل ہٹنگ اکڑے یو زل بیا راغ کل بال اکڑے کم بیک ڈیر زبردست کو عبداللہ کل بیٹنگ کئی یقینی ڈیر زبردست بیٹنگ کئی یو زل بیا ڈاٹ بال مسنگ مسنگ سٹارٹ شو ملک یو سال بیا خول بالے کڑو دے وقت شاٹے والے ہو گورو باچے مس فیلڈنگ شو دے پلڈرانا او دے سر دے اورز مکا واخو دو رنز بکے واغسل ملک خول بالنگ کئی زبردست اور سٹارٹ تے او کا پاخیر بال بونڈری بونڈری سران ملک راگے بالو کو زبردست شاٹے والے ہو یقینی ډیر ناکام بیٹس مین دے او دے سر درن اوٹ چانس خو پلڈر دو رغٹ تے چمنڈا وتا وال لگ گراندی ادے سر د ملک دور اختتام ساتھی نور سو کنا تین کی
تین کی چون زبردست چیسنگ چالو دے دو ہارون دا ٹیم دا طرف زبردست چیسنگ فرحان نو عبدالالہ بغزمان بالے کڑے دے پلمبی بال دے کر خطرہ دے اس راکے ڈراب شو دا بغزمان دا طرف یقینی چانس ملاو شو فرحان تا زبردست چکا بانگ وہی منگ ملک وے ٹھکو چار بال دو پاتری آدھا التاپ چو نونو دو چاکی دو چاکی ولا کے چو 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 درس پاتی چھ التا فاو سنور مور لا باز نہ پھٹ جا کر بنت چاکا چاکا نا ہور ٹرانس پاتی ری تین رن دکھانا تھا شابا بس یہ رنگ دیکھا رہنا